اس سائیڈ پر ہن صرف جسٹ اے رہی گئے، اس نے فریم بنتے ہوئے، کالم نے، اور دوسرے جڑے کالم نے رہی گئے نا سانچے بنتے ہوئے، اے اے لے، اے تکنے پے ہو۔ اور فٹ پاتھ سلیباں نے جڑے نا، او صرف اے رہی گئے۔ اس سائیڈ پر بھی اور اس سائیڈ پر۔ اے سارے جڑا مکمل ہوئی جاسن نا، تاں لگنا ہی ہے کہ پھر ٹارگٹ جڑا نا مکمل ہوئی جاسی۔ اجے انہاں کی فائنل جڑا نا اپروں ٹچ اجے دیسن، کیونکہ میں سے اے فارغ ہوئے، اے ساری کنکریٹ پائی کے انہاں نے اپروں جڑا جے فنشنگ جڑی ہے نا، او رہنی ہے۔ جس طرح کہ اس نے اپر تساں تکنے لگے ہو کس طرح فنشنگ ہوئی ہوئی ہے۔ باقی اس سائیڈ پر فٹ پاتھ سلیباں جڑیاں اج نیاں بنتیاں۔ اے تکو۔ تقریباً 10 تو 15 منٹ پہلے جڑا نا اے سارا پروسیس جڑا نا کمپلیٹ کیتا ہوا ہے۔ اور ادھر تکو ہاں جناب، کتنا خوبصورت جا ویو۔ سامنے تساں کی اپنا پروجیکٹ بھی نظر آئی رہیا ہے۔ اور پروجیکٹ نی لک تکو ہاں ہن۔ تکو ہاں ہن پہلے نی نسبت کافی زیادہ فرق پیا ہوا ہے۔ دوواں سائیڈاں اپروں تکو آخری پلر تو کتنا اگے لائی گئے۔ کچھ زمیناں چ تاں جڑا نا کنکاں راہیاں سن، او مولی وی گئیاں نے، تکنے پے او گرینری۔ اس تو اوپر جتنیاں زمیناں نا، ساریاں وچ کنکاں راہی چھوڑیاں۔ کچھ ٹریکٹر لگے ہوئے نے اس لے وی۔ اے سارا ویو جناب تساں کی میں تکایا ہوا ہے بیس آلی سائیڈ اپروں، اور پانی نی ساری صورتحال تساں تکی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ٹائم میں موجود ہاں کنکریٹ پلانٹ پر، اور اج نے ولاگ اس دساں کہ جڑیاں فٹ پاتھ سلیباں اور کالم جڑے بنی رہے نا، او کتنے زیادہ بنی گئے نا یا اجے مکمل ہوئی گئے نا، کتنی انہاں نی کوانٹٹی رہی گئی ہے، ساری ڈیٹیل انشاءاللہ تساں کی اج نے ولاگ دساں۔ اس تو پہلے وی تساں فٹ پاتھ سلیب نے بارے جڑے میں بنائے نے ولاگ، او تساں بڑے پسند کیتے سن، اور کوئی بھی ایکٹیویٹی جڑی تھانی ہونی ہے نا، کوشش ہونی ہے کہ تساں کی او لازمی شیئر کراں۔ اور کتنی جناب تعداد وچ بنی گئے اور انہاں کی جناب شفٹنگ کری رہے، سٹور کری رہے۔ اے جناب سارا پروسیس جناب اج نے ولاگ وچ دساں، اور اس تو بعد جناب تساں کی لے کے جاساں منگلا ڈیم والی سائیڈ پر، اور جناب ادھروں پانی نا تساں کی ویو بھی کراساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں جناب کہ فٹ پاتھ سلیباں کتنی کوانٹٹی بنی گئی ہیں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تکو جی، کالم جڑے نا، او شفٹ ہوئی رہے نا، جتھا سٹور کری رہے نا، اس جگہ وچ۔ السلام علیکم۔ السلام۔ ٹھیک ہے سر؟ خیریت؟ سر ٹھیک ہے؟ آ گئے ڈیوٹی پہ؟ ہاں جی، آ گئے، الحمدللہ۔ ٹھیک ہے۔ ٹائم کیا ہے؟ ہاں۔ بہت زیادہ سٹور ہوئی گیا ہے، اے سارا ایریا تساں تکن لگے ہو۔ کیونکہ اجے اسلام گڑھ سائیڈ اپر بھی کھڑسن۔ اے دیکھو جی ہن۔ بیس وچ بالے رکھے نے لکڑ نے اور انہاں نے اوپر ہن رکھن لگے نے۔ اس وقت تکیا جناب کالم اور ہن جیہڑا نا سلیباں نے جیہڑیاں فٹ پاتھ سلیب جیہڑیاں تساں کی سامنے نظر اچھنیاں، اے وی اتھوں چائی کے تے اس سائیڈ اپر آنسن۔ ادھر جیہڑا سارا سامان پیا ہوا ہے، جیہڑا بڑے بیم نے اندروں کڈیا سی نا، جتنے گارڈر ہن، اے تکو، جیہڑے اس دن بڑے ٹریلے پر وی لوڈ کیتے سن اور ٹرالے جے اپر وی، اے تکنے پیو۔ اور اس سائیڈ پر پئیاں شٹرنگ پلیٹاں، کیونکہ انہاں نا کم وی ہن اتھا ختم ہوئی گیا، اس وجہ تو اے سارا سامان اتھا آئی گیا ہوا ہے۔ باقی پارلی سائیڈ پر جیہڑے لکڑ نے بالے نا، جیہڑے اندر استعمال ہوئے سن 40 میٹر نے بیم نے اندر، او وی تکو سامنے پئے ہوئے نے۔ اچھا، ہن فیر واپس اگے جلنے آں تے تساں کی دسنے آں کہ فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او کس طرح اس نے نال ہک کرسن اور فیر اتھا آنسن۔ بس ایہہ کالم رہی گئے سن۔ باقی اس سائیڈ پر ہن تکن لگے ہو جیہڑا اج انہاں ٹارگٹ اپنا پورا کیتا نا۔ اے تکو۔ اجے انہاں کی فائنل جیہڑا نا اپروں ٹچ اجے دیسن، کیونکہ میں سے اے فارغ ہوئے، اے ساری کنکریٹ پائی کے انہاں نے اپروں جیہڑا جے فنشنگ جیہڑی ہے نا، او رہنی ہے۔ جس طرح کہ اس نے اپر تساں تکن لگے ہو نا کس طرح فنشنگ ہوئی ہوئی ہے، اے تکنے پے نا، بالکل جناب ایسا سموتھ ہویا ہوا ہے۔ لیکن اس نے اپر اجے تک جیہڑا نا، ادھر تکنے پے کنکریٹ اے باہر ہے۔ باقی اس سائیڈ پر فٹ پاتھ سلیباں جیہڑیاں اج نیاں بنتیاں ن۔ اے تکو۔ تقریباً 10 تو 15 منٹ پہلے جیہڑا نا اے سارا پروسیس جیہڑا نا کمپلیٹ کیتا ہوا ہے۔ اے ساریاں فریش بنتیاں ن اور اے جیہڑا نا کلے نیاں ن۔ انہاں نا جیہڑا سانچا ہے نا، او لائی چھوڑیا ہوا ہے، کیونکہ ایہہ سانچا لائی کے نا اس سائیڈ پر لانے نے۔ اے جیہڑا سانچا نظر اچھنا پیا، اے اس نیاں سائیڈاں پر لگے سی۔ تکنے پے۔ اے سارا جناب ہوئی گیا جیہڑا سامان جیہڑا تیار ہویا سی۔ اس سائیڈ پر ہن صرف جسٹ اے رہی گئے ن، اس نے فریم بنتے ہوئے کالم نے، اور دوسرے جیہڑے کالم نے رہی گئے نا سانچے بنتے ہوئے، اے اے لے، اے تکنے پے ہو، اے لے۔ ٹھیک ہے، اے اجے مزید بنسن اور فٹ پاتھ سلیباں نے جیہڑے نا، او صرف اے رہی گئے ن۔ اس سائیڈ پر وی اور اس سائیڈ پر وی۔ امید ایہہ کرنے کہ مزید جیہڑا نا، او اجے سانچے کونی بنانے پے، اے سارے جیہڑا مکمل ہوئی جاسن نا، تاں لگنا ہی ہے کہ فیر ٹارگٹ جیہڑا نا مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ 20 جیہڑا او فٹ پاتھ سلیباں روز نیاں اور 10 جیہڑے کالم نا، او روز نا ٹارگٹ رکھیا سی اور ایک اتھینٹک طریقے نال جیہڑا اس طرح کنکریٹ جانی ہے نا ٹاپ والی سائیڈ پر، تساں تکنے ہو کہ اس نال لیبارٹری ہونی ہے، ہر چیز ٹیسٹ ہونا، اس طرح کری کے تے اے جناب سارا مٹیریل تیار ہونا۔ اور اس سائیڈ پر تکن لگے سو، اے فٹ پاتھ سلیباں جناب ادھر بالکل ریڈی کری کے رکھی ہیں، کیونکہ اتھے رکھنے نا مقصد اے ہونا نا کہ جسلے اتھوں بنی جانی ہے نا، فیر انہاں کی اتھے ترائی شرائی لانے رہنے نا، فیر جسلے بالکل فائنل ہوئی جانی ہے نا، فیر اتھوں چائی کے تے انہاں کی جیہڑا سٹور روم ہے نا، اتھے لے۔ ہن تکو ساں جناب، اے فٹ پاتھ سلیب نی واری آئی گئی ہے۔ اور کتنی کتنی فٹ پاتھ سلیباں تکنے اک ٹائم وچ آنے۔ اے دیکھو۔ اے اک، دو، تین، چار، پنج فٹ پاتھ سلیباں۔ پہلے سو تکے نا جیہڑے سائیڈ وال سن نا، کالم، انہاں کی اتھا کھڑنے سن، اور ہن فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، اے وی چائی کے ہن لئی کے جائی رہے نے اتھا سٹور وچ۔ اے جناب ہن اپنی منزل پر پہنچی آئے۔ اس نی بیس وچ کالم رکھے ہوئے نے الٹے کری کے، اور انہاں نے اوپر فٹ پاتھ سلیباں رکھے نے۔ شفٹنگ نا سارا پروسیس تساں تکیا ہوا ہے، اور تھوڑیاں فٹ پاتھ سلیباں رہی گئیاں، انہاں کی وی اسے سائیڈ پر لے کے آئے سن، اور کتنے سانچے رہی گئے، اے وی تساں کی دسیا ہوا ہے۔ امید یہی ہے کہ اس تو بعد اے فائنل ہوئی جاسن۔ اور اے پرانا سٹور ہے جتھے سٹارٹنگ وچ رکھنا سٹارٹ ہویا سن۔ اے تکنے پے ہو نا، ادھر کتنیاں زیادہ پئیاں۔ اور پھر اس تو بعد ہن اے سامنے آلی سائیڈ یہ سارا سٹور ہے۔ اور انشاءاللہ جسلے مکمل ہوئی جاسی نا، گینٹری تو بعد جناب جسلے دوئے حصے جڑی جاسن اور پھر فٹ پاتھ سلیباں جڑیاں نا لگسن، انشاءاللہ تساں کی او پروسیس وی دساں۔ اے سارے تیاری نے مراحل سن جڑے، اے ماڑی کوشش ہو رہی ہے کہ کوئی وی اپڈیٹ جڑی ہے نا رٹھوا ہریام برج نی، او تساں تو ہڈن نہ ہوئے کہ کیڑی چیز کس طرح بنی رہی ہے اور کس طرح آئی رہی ہے اور کس طرح جناب شفٹنگ ہوئی رہی ہے۔ ہر چیز جڑی ہے نا او میں تساں کی دسی ہے۔ اے سارا جناب تساں ویو تکیا ہوا ہے اتھوں۔ اور کنکریٹ پلانٹ پر میں کھلتے آں اس لے۔ امید کرنا کہ تساں کی جناب اے اج نا ولاگ جڑا نا پسند آیا ہوسی۔ جی ویورز، ادھروں ساری اپڈیٹ جیڑی ہے نا تساں نال میں شیئر کیتی ہے۔ اچھو ہن جلنے آں تساں کی لے کے منگلا ڈیم نے کنارے اور تساں کی پانی نا ویو کرانے آں کہ پانی جیڑا نا کتنا زیادہ ٹلی گیا ہوا ہے۔ جی جناب، ہن میں آئی گیا واں منگلا ڈیم نے کنارے اور ادھر تکو ہاں جناب، کتنا خوبصورت جا ویو۔ سامنے تساں کی اپنا پروجیکٹ بھی نظر آئی رہیا ہے اور پروجیکٹ نی لک تکو ہاں ہن۔ تکو ہاں ہن پہلے نی نسبت کافی زیادہ فرق پیا ہوا ہے۔ دوواں سائیڈاں پروں تکو آخری پلر تو کتنا اگے لئی گئے۔ انشاءاللہ جیڑا مڈل والا گیپ ہے نا، ایک دن اے بھی ختم ہوئی جاسی۔ اور اتھوں کھلی کے پھر اساں ولاگ بنائی کرساں، اپروں ٹریفک چلنی ہوسی۔ کیا خیال ہے؟ کتنا زبردست ویو ہوسی۔ باقی اس سائیڈ پر پانی بالکل سلو جیڑا نا لین لگیا۔ ویسے تاں دسمبر وچ پانی جیڑا نا بالکل اینڈ پر لگا جانا۔ سامنے مسجد، تساں کی پتہ نا، ڈمرال گراں نی، اے پانیاں چوں باہر آئی گئی ہے۔ انشاءاللہ کسے دن ڈیٹیل نال ولاگ بناساں۔ اس نے نال قبرستان بھی ہے وے۔ اور تکساں اندروں کہ پانی اس نے اندر کتنا ٹائم رہیا ہوا ہے اور اندروں اس نی کی اجی حالت ہے اس لے۔ باقی اے ساری سائیڈ تساں تکنے پے ہو، بالکل خالی ہوئی گئی ہے۔ کچھ زمیناں چ تے جیڑا نا کنکاں راہیاں سن، او مولی بھی گئیاں نے، تکنے پے ہو گرینری۔ اس تو اوپر جتنیاں زمیناں نا، ساریاں وچ کنکاں راہی چھوڑیاں۔ کچھ ٹریکٹر لگے ہوئے نے اس لے بھی۔ اے سارا ویو جناب تساں کی میں تکایا ہوا ہے بیس آلی سائیڈ اپروں، اور پانی نی ساری صورتحال تساں تکی ہے، اور اپنا پروجیکٹ بھی جناب تساں تکیا ہوا ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی فٹ پاتھ سلیباں نی ساری جناب صورتحال دسی ہے، اور اس تو بعد جناب تساں کی لے کے آیا واں پروجیکٹ نے بالکل سامنے منگلا ڈیم نے کنارے۔ تے اسے نال میکی اج نے ولاگ چوں اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔